بسم الله الرحمن الرحيم باشا قالي في أبو ديك الشخصيات قانا لين تسهرين سويت بعها نري في أبو نثوبو ثون باجي أور يا شوطة سكليب سيتشكشين باجي ريم بو هسكي علي أكبر إيجيو باشا صاحب انجي دوي بعدين يا هسي بيعام تي كسل بيو جودي آجكال دي جوان كلنا جو جا ناسي ران دي جوان كلنا علي أكبري ولادة دي مناسبة دي نو یلان گاما لانا سے مبارک باد پیش بیت اور گاما یقین لیکن علی اکبر لانا دان تارین دو سستو دو پھن کے مت پین جب تک علی اکبر سیرت پہ گدولو مت پا کھوے گمبین گمبو تانسو مت پا قاسدہ درے علی اکبر ایت یقسے جلتا یقسے نگی خیال اندو چاہاں پھائید شسمت خدای تحمدات پو اسی عمل گسپین گتی شرانا تامر گسپین مین وانا علی اکبر خان سان ایک خدائی نظام سی کا قربانی سونپین یہاں سے یہ علی اکبر قربان سونپ پی گئی نظام پولا گری زندگی یول احترام پہ دکھپن بے نظام پہ نو حلال دینی یوت حرام دینی یوت واجب دینی یوت دونگ عمل یہاں سے یا خیال یقین واجب کن بر وقت مل کیومن حرام کن لا مکمل ضربین دو سونا یہاں علی اکبر یہ پالٹین دو من میں جو صحیح وہ جوان خانہ قسم سے جوان صالح جوان طالح جوان صالح یعنی بیرمو جوان خدائی رضایت پن بیر بھی جوان صحیح جو خدائی یا مومن کلا چتخ بسید پی دے اجر پن بیر بھی جوان صحیح ان میں جو درجات کنا بیر بھی جوان دولمن تاپ تیرا جوان ہے صالح دربین جوان صالح دے جوان پل درت کھری جوانی کھری طاقت پو جو اللہ کی اللہ تعالیٰ کی طرف سے ایک سرمایہ ہے دے سرمایو خدا خان مل منصر چم چپی دے جوان پل منتا حضرت جوان صالح اے جوان طالح معنی پڑھیں بیرمت جوان بیرمت جوان بیرمت جوان دے جوان پل درت کھری دے قیمتی جوانی و دے سرمایو خدا ملن ملت پہ نش پہ لینا شام چوئے آخر دعوانا الحمدللہ رب العالمین شکریہ.